ناظرين ٽنڊوالهيار جي رامپير مندر ۾ هندو برادري طرفان هولي جو تهوار وڏي جوش ۽ جذبي سان ملهايو ويو ان حوالي سان ڏسو ٿا نصير شاهه جي هي رپورٽ. سڄي ملڪ جيان ضلعي ٽنڊو الهيار ۾ به هولي جا رنگ ٻهڪي اٿيا، ٽنڊو الهيار جي هندن جي سڀ کان وڏي مندر راما پير مندر ۾ هندن عورتن ۽ مردن حلقا ٻاري خوشي جو اظهار ڪيو ۽ هڪٻئي کي رنگ هڻي هولي ملهائي وئي. ان موقعي تي مهراڻ ٽي وي سان ڳالهائيندي راما پير شيوا مندر جي اڳواڻن ليلا رام، رتن ڪمار، ڪشور لال ۽ ٻين چيو ته هولي جيڪا آهي سا خوشي جي رنگن جو مقصد پيار ۽ امن جو پيغام آهي. جو تهوار سال ۾ هڪ دفعو ايندو آهي ۽ هي رنگن جو تهوار آهي جنهن ۾ رنگ لڳائي هڪ ٻئي کي خوشين جو اظهار ڪندا آهن هي ڏينهن جيڪو آهي حق ۽ سچ جي جنگ جو آهي جنهن ۾ سچ جي فتح ٿي ۽ ڪوڙ جي هار ٿي انهي جي ڪري اسان هولي جو تهوار ملهائيندا آهيون جنهن ۾ هڪ ظالم راجا باقاعدي پنهنجو پاڻ کي چئي ته آئون الله سائين آهيان ۽ پنهنجي رعيت کي حڪم ڪئي ته منهنجي پيروي ڪريو، مون کان سواء ڪنهن جي به پوڄا نه ڪريو. انهي جي گهر ۾ هن جو پٽ جو جنم ٿيو، جنهن جو نالو پهلاج هو، جنهن باقاعدي پيء کان بغاوت ڪئي، چيائين ته تون الله سائين ڪونه آهين، پر اها ڪا ٻي هستي آهي، جيڪا دنيا کي هلائي رهي آهي. نيٺ پنهنجي پيء پهلاج جو پيء هن جي هٿان انهي ته هارائجي ويو، ڪوڙ جي ناڪامي ٿي ۽ سچ جي فتح ٿي، انهي ڏينهن کان اسان هولي جو تهوار ملهائي رهيا. هولي جو تهوار جو مقصد ئي آهي پراڻا ويڇا ڇڏي پاڻ ۾ محبت ۽ رنگ جو اظهار ڪرڻ. رنگ هڻڻ جو مطلب آهي ته هر ڪلر جو رنگ ماڻهو کي لڳي جيئن خبر پئي هر حساب جو ماڻهو هڪ ٻئي سان گڏ آهي شامل آهي. اڄوڪو ڏينهن اسان جو تهوار تمام وڏي ۾ وڏو تهوار آهي. جيئن ته راماپير مندر ۾ هر سال وانگر هن سال به هولي جو تهوار ملهايو ويو. جنهن تهوار ۾ جيڪو آهي هتي ٽنڊو ليار جي عوام ڀرپور شرڪت ڪئي اقليتي عوام ان سان گڏ مسلم دوست هتي جي انتظاميا جنهن اسان سان اچي ڪلهي ڪلهي ۾ ملائي هن هولي جو پروگرام ملهايو ۽ هن پروگرام ملهائڻ کان پوء اسان خوشين ۾ پنهنجون جيڪي تقريرون به ڪيوسين ۽ سڀني کي واڌايون به ڏيون ٿا ته هي جيڪو تهوار ملهايو آهي خوشين وارو ان ۾ سڀ خوش رهن آباد رهن پنهنجي گهرن وارن سان خوش رهن منهنجو اهو ئي ميسيج آهي ته پنهنجا ويڇا ڀلائي ۽ هن مندر ۾ جيڪو تهوار آهي اهو سدائين خوشين سان ٿيندو رهي. هندن سان گڏ مسلمان ڀائر به گڏ آهن ۽ اسان محبت جو پيغام جيڪو جي پچار ڪري رهيا آهيون.